جی دوستو، السلام علیکم۔ اے ݙیکھ گھنو دوستو کہ اساں اپݨی مدد آپ دے تحت اے سارے اے نالیاں خود صاف ودے کریندے ہیں، سارا نظام اساں آپ ودے کریندے ہیں۔ یونین کونسل آلاں آکھیا جی اساں کریسوں صاف، انہاں بھا ہی نہیں لئی، کجھ نہیں کیتا۔ اے ہݨ ݙیکھو، اے ساݙے کونسلر صاحب دا بھتریجا سیفو، اے آپ صاف کھڑا کریندا ہے۔ اے تہاݙے سامݨے ہے دوستو، اے ݙیکھ گھنو، اے ڳلی the position ہی ݙیکھ گھنو، اے پوزیشن ہے ڳلی دی۔ تے تساں آکھا نہیں ہو؟ جیڑھے اتھاں جنہاں دی ڈیوٹی لڳی ہوئی ہے، انہاں کوں آکھا نہیں وے، وے صاف کرو۔ اے ہݨ سکول the time ہے، ٻچے جیڑھا نا اتھوں لنگھݨ واسطے، ٻچیاں واسطے بڑا مسئلہ بݨدا ہے۔ نالی تے پچھاں واقعی بند پئی ہے۔ صاف کرن تاں تاں ہے نا۔ گند تاں وت ہے جو صحیح، نہیں کریندے صاف، ہݨ کے کروں؟ اے سارا پاݨی رکا ہویا ہے جیڑھا اے ہݨ چلدا پئے۔ اے اے ہݨ یونین کونسل آلاں دا کم ہے نا، جتنا اے سارا اے نالیاں دی صفائی، جنہاں دے منہ ملازم انہاں دے تاں صاف کریندے نا، ان تے تاں صاف کریندے، انہاں کوں موت پوندی، ان تے صاف نہیں کریندے۔ جی دوستو، اے ݙیکھو، اے اساں خود اپݨی مدد آپ دے تحت اے صفا کریندے پئے ہیں۔ اے سکول والے ٻچے اس ٹائم اتھوں ٹپدن، اے ݙیکھو بھئی کتنے مشکل نال ٻچے ٹپدے پئے۔ اے ݙیکھو، جمپ مار مار کے ٻچے سکول والے اتھوں ٹپدے پئے۔ اے ݙیکھ گھنو دوستو، اے ݙیکھو ٻچے جمپ مار کے ٹپدن۔ اے اے ہݨ ݙیکھ گھنو۔ اے وت آکھسن جی ساکوں مہینے دے پیسے ݙیو۔ اے کیڑھی شے دے ساݙے کول پیسے گھنسن؟ نالیاں جنہاں اساں آپ صاف کریسوں، پیسے انہاں کوں کیڑھی شے دے ݙیسوں؟ جی دوستو، اے ݙیکھ گھنو، اے ہݨ سویرے سویرے پہلے اے ساکوں نالیاں صاف کرݨیاں پوندیاں، تے اس توں بعد جیڑھا انہاں کوں اپݨے کم کار تے ونڄݨا پوندا۔ اے ہݨ ٻچے اے ہݨ ݙیکھو۔ جمپ مار کے ٹپا۔ اے ہݨ ݙیکھ۔ ہاں، ہݨ کیا آہدا پئے؟ کیمرے ساݙے والے ماما، کیا حال ہے؟ ٹھیک ہے۔ ٹھیک ہو؟ اللہ دا شکر ہے۔ میں کوں آیا ہوئے؟ ہݨ ڳئے توڑ۔ معافیاں منگدے کہ میں کئی ڳالھ کائنی کیتی، ابے کا بلا۔ یار، میں کو ساݙی کینے آہدا کوئی۔ آکھاں میں لڳے گا۔ اوندا بھرا ہی چاہیے۔ میں رات چنڳا سݨایا ہے، قسم ہے۔ ہاں۔ بندہ ہݨ کے آکھے، میں ٻیا آکھ کجھ نہ سڳدا نا۔ نہیں، چپل دے کم ݙے۔ جی دوستو، اے ہݨ چھوٹے چھوٹے معصوم ٻچے آندے پئن۔ اے ݙیکھو انہاں معصوم ٻچاں کوں ٹپݨ واسطے کتنی مشکلات ہے۔ اے ہݨ سویرے the time ہے۔ اے ہݨ ݙیکھو، اے ݙیکھو ٻچاں کوں ٹپدا ݙیکھو، جمپ مار مار ٻچے ٹپدے ودے۔ اے ݙیکھو، اے ہݨ چھوٹے چھوٹے معصوم ٻچے نے، انہاں ڳلیاں چوں آندن۔ ہاں، ٹھیک ٹپدے پئے وے ڳلی چوں۔ اوکھے ودے ہیں بھائی۔ جی دوستو، اے ݙیکھ گھنو، اے سویرے سویرے گھاہ آلیاں ریڑھیاں واسطے، سارے واسطے بڑا مسئلہ بݨدا ہے۔ کیا کروں لالا ملازم، سارا تاں کم اے بھئی بݨا کے ݙسوں عوام کوں۔ جی دوستو، اے ہݨ ݙیکھ گھنو، اے بالکل نااہل ہن۔ ساݙے جیڑھے یونین کونسل والا عملہ ہے، بالکل نااہل ہے۔ حالانکہ اڄ ساݙے محلے دے وچ ہک شادی وی ہے تے پاݨی دا نظام بالکل ہی نہ ہووݨ دے برابر ہے۔ جی دوستو، اے ݙیکھ گھنو۔ ٹپ آسیں جمپ مار کے۔ جی دوستو، اے ہݨ اساں آپ صفا ودے کرینے ہیں۔ اے سارے واسطے بڑا مسئلہ ہے۔ تے اساں ڈی پی او صاحب کوں وی آہدے ہیں تے جیڑھے متعلقہ سیکرٹری صاحب وی ہن، نعیم شاہ صاحب ماشاءاللہ ٻہوں اچھے بندے ہن۔ پچھلے ݙینہاں چ او آئے وی ہن، وزٹ ہی کرایا سے، لیکن اس دے باوجود وی ساݙا کم نہیں تھیا۔ اساں اے ڈی ایل جی ملک وسیم کوں وی گزارش کیتی ہئی، لیکن انہاں آکھیا کہ میرے کول تاں تحصیل دریا خان ہے، بکھر کونی میرے کول۔ تے ساݙی اے ڈی ایل جی بکھر کوں وی ساݙی گزارش ہے، کمیٹی والاں کول وی ساݙی گزارش ہے، ڈی سی صاحب کول وی ساݙی گزارش ہے کہ ساکوں اس عذاب دے توں جان چھڑائی ونڄے۔ جی دوستو، کل وت ملسوں انشاءاللہ کہ نویں ویڈیو دے نال۔ اللہ حافظ دوستو، اللہ پاک تہاکوں سلامت رکھے جی۔